من چو پجو؟ ہاں با۔ ما روگا بازارا۔ ہاں۔ ما مردمی جتا نا۔ آؤ۔ اے نبی پدا بیان ترا بجنا، تو اے درچک سرا سر کا۔ ہاں۔ ترا ہرچی گوشاں جالا ایر میا۔ صحیح ہے۔ اگاں ترا اشی زیادہ زور شدا گڑا منا تو آواز بدے بگا ابا ما اشکنا گڑا کایا ہو۔ صحیح ہے۔ سریں، ما جلدی روگا، جلدی کایا شر۔ صحیح۔ برو درچک سرا سر کا۔ لالا، لالا۔ ہاں۔ مانا واجہ شفیع محمد مرچی انچو جتا چو نبی یلا بدے منی بلے بیرا مگر مانا چو ناجائز جتگی۔ اے شپوک؟ آ کس تا چو نہ جا، ہاں واجہ ہمیں شفیع محمد نہیں واجہ۔ اے شپوکی انچو مجال۔ منی براتا بجا منی۔ من گوشی چشیں جنگ اڑے مردم ہرا ہوتی چو نہ جان۔ سیر ہمیں گورے مائی نیا۔ ہاں۔ مائی کا اترا واجہ مردم منی دستے مائی بھی برتگا منا لٹ بھی داتے۔ بلے چو نبی منی بیرا نگرے ہاں۔ تیرا مطلب بجنی کہ منی بیرا بگے۔ منا کپتا، شپوکا کپتا، منی دیما من گوشی یک چوکی بن دیما بے جنی، چندی ہوں دیما بے جنی نی۔ بس برے بارے میں۔ برے مانا سلالا سک جتے۔ سالی جن جو کے دانے چوکی آئے، درچکے سرا ہیں۔ اچھا، ایسے بچا ایرا۔ ایر نہیں آیا ما۔ جالا ایرا نماز کی بھی نماز وانا۔ ایرا جالا۔ ابا! منی حالا منی چوکا آوازیں، ودے مردمے دیستگے۔ سالی، ہاں۔ شفیع محمد ہاں پیدا کے۔ بلی ہلے دے، دگہ ٹیمی گرنے۔ صبر کنی ملا پیدا کے ماشو نماز وانا۔ ای میں پیکا ملا ہی نہیں، اشرا بل، ما رواں۔ ہاں، سالی۔ ہاں۔ تو گنڈا ہے بوتگے بلائیں تو چو کو دیر نہ گئے۔ اچھا، منی پیوکا گوشتا نا، ہر ٹیمبا صلاح دنبا بو۔ جنگا شدر ہچ فائدہ نہیں۔ بلے مرد کو منا تو جا تو بھائی دیر بگتے ہیں۔ چہ تو پیوکا گپ یاد آتا نا، یاد آتا بس کو یلا ہی دے۔ السلام علیکم گلیں چاروکاں، ہر جاہ وش سلامت بات۔ اے وہدا ما اوشتاتگاں بلوچستان اسپتال تربتا اور ہیلتھ ڈی ایچ او اور ڈاکٹر عبدالرؤف صاحب کمرہ۔ ماشاءاللہ ڈاکٹر عبدالرؤف صاحب یک دنتان بلائیں ڈاکٹرے، تعریف قابل ہے۔ مئے کمو مسئلہ استا اے دنتانانی، ماشاءاللہ انچو برابری کتاں، کور توکے کتاں، برابری کتاں، ماشاءاللہ۔ سوچن جاں شی سوچن ہو دست درد نہ کناں۔ ڈاکٹر عبدالرؤف باز یعنی زبان دوستیں اور غریب دوستیں انسانے۔ انچیں مردم کاں اگاں پیسہ آں گون نیستیں ہو توکا راج داں ماشاءاللہ وتی ہما خرچہ کہ مئے وتی دنتانی شر کتاں، پرچا کہ ما ہمے بلوچی تاموراں جوڑ کنیں۔ ڈاکٹر عبدالرؤف ہر وقت مئے ہمے تاموراں چاری و باز مئے عزت و احترام کتا، چہ وتی خرچہ مئے دنتان جوڑ کتگاں۔ شمارا کسی اگاں دنتان شر کنگی بی، اگاں بلوچستان اسپتال ء نشتہ، ہر وقت بیائے، اگاں دنتانی کشگی بی، اگاں شمارا دنتان چاڑینگی بی، اگاں کور کنگی باں، ماشاءاللہ شریں ڈسکاؤنٹ گوما شمئے رعایت ء کاں۔ اور گلیں چاروکاں، اے وہدا ڈاکٹر عبدالرؤف صاحب ادا موجود نہیں اور اشی اسسٹنٹ ڈاکٹر صاحب نشتہ عبدالقیوم بلوچ اور اے مئے براتیں ہمدائیں گوں رفیق بلوچ ہیں۔ ماشاءاللہ دوئیں انچیں اسسٹنٹ بالکل ادا مریض کایاں نا، ہما وڑا عزت و احترام کناں، باز ما لک منتوار ادا صفائی گوما۔ ادا چا تو نوشے دنتان کمرہ انچو صاف ستھرا ہیں۔ ہر یکے ہمے ویڈیو گندگا شمارا دنتان ضرورت بی کشگے یا کہ فٹ کنگے یا کہ کور مان کنگے، الم بیا سلامت۔